እምበር ተጋዳሊ ለካ ተጋዳላይ አታ መዋፍርተይ መዳፍዕቱ ጎኒ ስድራ ሶራ ሕጅን ካትራኢሁኒ ገለን ካብ ማሕረሳ ገለን ካብ ቡስነታ ገለን ካብ ሸቀጣ ገለን ካብ ንእዲ ሕጽኖታ ገለን ካብ ትሕንቁቅ መንብሮ ገለን ቀለም ጸገብ ካብ ምህሮ ገለን ነርስ ገለን ጀሜትራ መሃንዲስ ገለን ፈለኛሞ ገለን አውቲስታ ገለን ካብ ርሻን ካብ ህድሞ ገለን ካብ አግነታ ገለን ካብ ቆላ ገለን ካብ ከበሳ ጸውን ገድላ ኣብ ሓደ ማዕዲ ዘይትፈሊ ዓዲ ምስ ዓውዲ እንትርፎ ብሳጓ ሓድሕት ተሳጢማ ገለን ካብ ገጠር ዓፋይ ገለን ካብ ከተማ ናብቲ ህይወት ማሊ ህይወት ስድራ ሰውራ ሃገር ዝቋንቋ ክርትት ንስለ ዘባንዴራ ማሞቕ ፍቕሪ ነይሩ ምስ ሓልዮት ብጻይነቱ ዘይብረስ ታሪኽ ዘንቲ ዕለት ወቕቱ ህይወት ነይሩ ለካ ብሉጻት ዘፍሪ ሓቂቕ ዝምንጩ ፈለግ ሃገራዊ ነትሒ ዘዛሪ ለካ ህይወት በረኸኛ ነይርዎ ተኣምር ምስቶም ሃገር ሽትቱ ስራሕቲ መስተንክር ለካ ተጋዳላይ ትታዕውዲት ዝርያ መንቅብ ዘይመልኮ ጽንኩር ዘየሰንፎ ምሰውዳላት ዝገጥም ብሕልኮ ከበባን ቃጽን ጥልመትን ዕርበትን ዘበርዕን እታ እንቆ ሽሙ ተጋዳላይ ጽኑዕ መትከል ዝውንን ለካ ተጋዳላይ ዕስለ ወድ ዘማች ገጢሙ ወፍሪ ራዛ ዝቕርስም ጉርስርናይ ውዒሉ ሰሓት ደጎሊ ዘኳልም ሰላዕ ዳዕሮ ጸሚዱ ኩርባን ቤቶ ዝጭልግም ዓዲ ያቆብ ገንፈሎም ኢላ በርዕድ ማዕሚደ ዘኳልም እንትርፎ ተኸምስሙ ኩሉ ዝመልኽ ሰብ ክንሱ ድርዒ ሓጺን ብጽንዓቱ ድርዒ ሓጺን ዘመክኽ መናሎ ቅድሚ ዓረር ተኾይጡ መኒኑ ነዛርሑ ሃገር ዘገዝም ኣካሉ ጠቢሑ እንትርፎ እቲ ኸምስሙ ተጋዳሊ ወናኔ ድፍድፍ ሓብወት በዓል ድርብ ዓቕሊ እወት ተጋዳሊ ዘይከምዚ ሕጂ ሽበት ዘርከየበለ እቲ ጀብጀብ ጸጉሩ ንገጹ ተጽለለ እተን የሕንቲ ንስሪ ገና ኸይደብዘዛ ዕድመ ስነቱ ንቁም ነገር ዝሕለፎ ዕቤት ከይተጐዝጐዛ ዕስራታት ከየኹለለ ገና ኸሎ በጽሒ ዓርጠም ውጡር ደናጉኡ በዓል ጋምባለ እንዳበለ ዓርጠምጠም ገና እንከላታ ጐርዞ ጭልጊ ዓርጐባ ታዋዕሮ ሕሉፍ ሕይወታ እምበር ተራኢኒ እትሕሉፍ ቅያዶ ኽዝክሮ እወ ተጋዳሊ ንመብረቅ እዝን ዕርብርብ ዘህተፈ ውቃው ዘግርዐ ጕላጕል ዘፍዘፈ መንጥር እዛብ ግንባር ሓልሓል ዝቐዘፈ ግንባር ናደው ቀርሲሙ እወ ከም ሕሱም ዝጨፍጨፈ እወት ተጋዳላይ ንዋልያ ተራራ ነበልባል ንጎመራ ንኣይር ወለድ ንስፓርታ ክያድ ዘናዝዝ እወ ሙኩሕ ሓይሊ ባሕሮም ኣየር ወለዶም ወዘናዝዝ እወት ጅግና ተጋዳሊ ወራር ድሕሪ ወራር ካብ ጉርሁ ስርናይ ክሳብ ባሕሪ ነጋሽ ሓደ ድሕሪ ሓደ ቆሽሚዱ ዘበሎም ኣላሽ መርዛም ቀመማት ምስ ኣይሂ ቦምባታት እታ እንኮስሙ ኣሚኑ ዘመስከረ ጽንዓት እወት ተጋዳላይ እወት ጸዋር ኣብ ጥራሕ ከብዱ መዓንጡ ብሕልጉ ቁራስ ከንጠበ ቀራዕታን ጽምዕን ከሰንፎ ርቃቃዕ ክዳኑ እናለጋገበ ሸፋሕታ መሪር ጉዕዞ እንቃዓጨው እናረሃፀ ንኽሰትን ሓቦን መትከልን ኣሚኑ ኣበደን ዘድመፀ እወት ተጋዳሊ እቲ ኸምሽሙ ተጋዳሊ ገድሊ ዝመረፀ ኣብ ኣሾኽ ብልሒ ኣብ ጽንጽሕለ ዝለየበብቲ መላፀ ኣሎ ዝበሃል ቀረድ መረት ተፈቲኑ በብእብረ ነኺሱ ኣስናኑ ሓልቂሙ ሃገር ምስክላ ዘስረረ ተጋዳላይ
قوة تقدالاي أوصلتي حرقات نز تتأمقوا قبتا حتسوين كسب عن قرم زعطقوا مزراياتهم زفزفوا زبلة اتي خمشمو تقدالي بصنعتو زلله كواحن كرمحمحن عررن كنجحتن تلمتن عررن عرقانن كيناتن زبزبن هرورمان كزحن منالون ترفوت خمسمو عوت نحفاج رحقو هاجر زقدامو ان ترفوتي بدرقام عصمو هاجر زو حسلنا ازريو قيح وعيدمو قوتي تقدالي تمالي يابتدندن عريدو ورارا زلوخسسه اوقت كراي مارسا تخلاي وق او زلوخسسه دبر امن طقع سالفر تكسه صروح مزغبو جيغنا فدايحنه فارس هو شريط بحسابو تقدالاي قوتي تقدالي ورج ايغا ملوسو زباون تحلحل اردخا كوب عراي تابع عسرتن دقل المزاقبتخا سحلالو نابروخا تديب الخبسا ذكرتخا حبرومي تقدالاي انت امون باسا وعلو تماليخا انت تقدالي عدم بصحنا عدم غرزونخا زخرتتكا نسللومي و چرق انكا وخعتخا ابتامو سدرا ما أدي فقري حليو بتصعيدنا سحل كادو خذكرا قوة تقدالي ما يهمت إميتكا دبعت تكسة تقالم دبر إمن عريتكا تابا ما يكراشين قواه تتكل أنت غمسمو مرج آن تقدالي حج مع أنت بعد درب عقلي قوة تقدالي تمالي يابتهرت قدل ولا قول الله نابلوخا زبان كتقنقل حبوني حسنيكا رقيسكا بتامتكل ذكركو خمبر فارساي تقدالاي همبل ريغولج اميكا فينچا وراري ختبرد نعفا غلوبالو نابلوخا معراب كتعرد وقاو دمسيسكا تسني كتداغم زعصد عصيدكا تساغوبم قريم ود قريم قوة تقدالاي تاريخ تماليخا مسقوق ياتاتو زير الساعة علتكا زنت إلت وقتو قررو تلاقي حنيكا بسرحيت فنقل قرقوس مسحاتين رئيو عد الله تتكل سقالت كتفنتس بتاقطعن فتلي ذكركو خامبر كبر مرزر حاجر تقدالي انسي زعردها جنبار هندا ابلوس وكف صدر مريت منخون كمبا جنبارات دك امحري كتغوي نبرع صحاي ذكركو خامبر مرحو صبا انت حيات تقدالاي عدهرم وعلكا سرحت كتقلاطف اوه زبانم كدرع بفرماجكا قربوتم كتقرف انت تقدالاي كوخب سماي اوه انت خبور تقدالاي نافق خامبر ذكرن برتحلف نابراي اوه تتقدالاي جنا خيت برخا بركها خير ززي عميم زي وصكا جنا ايتغبزه حجون ناب حلوان هنصتن صراب زبانو نبرلي انترزين ميزانو حلولي وعرو حلولي نسخاون حلولي انت صنع كيدانو حلولي دا زنت إلت نورلي اوه تقدالاي زل علماء زخري سواتنا وتروح عوتنا حفاش عشي